لوک زمین خرید کیتی، کھٹیے کھاوݨ کیتے۔ حسین زمین خرید کیتی ہے، یارو ٻچڑے کہاوݨ کیتے۔ علی عباس نے مشکاں چایاں اتے بازو کٹاوݨ کیتے۔ علی اصغر ݙو ڈھک پاݨی دے منگیا حجت مٹاوݨ کیتے۔ جڳ وچ انہاں تے ݙو قیدی، جیڑھے وکھری قید نبھا ڳئے۔ پیو تاں محمد باقر دا، جیڑھے رت دے نیر وہا ڳئے۔ قید چھٹا ول عابد سائیں، جیکوں لوک وطن پہنچا ڳئے۔ صدق تھیواں انہاں قیدیاں توں، جیکے قبر دے زیور پا ڳئے۔ اے وی ہوا تے کونے وپتے، گھر وسدے ہوسن سارے۔ میں مظلوم دے گھراں کوں اتے ہوسن جندرے مارے۔ در وی ڈھیہہ تے کھڑی وی ہوسی اتے دھی صغریٰ بیمارے۔ میلے کپڑے حال ظاہری کھڑی روندی زاروں زارے۔ میݙے قتل کنوں اٹھ پہر گزر ڳئے، تے توں لاش میݙے تے آئی نہیں ہے۔ میں سمجھا۔